أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاضل فا الزي لام الفائل لام زبر ميم لام فائل لام يا زبر يا قاف بشوا كو يا كو نون زبر الف نام يكونا را زبر را جيم پیش جو راجو لام زبر یا لئی راجو لئی نون زینی راجو لینی فا زبر فا را زبر را فا را جیم پیش جو فا راجو لم تو پیش والم فا راجولم وا زبر میم وام را زبر را وام را حمزہ زبر آ وام را آ تا کھڑی زبر تا وامرأتا نون زیر نی وامرأتانی میم زیر میم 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 زبر نون من میم من تا زبر تار دو زبر وا دو تار دو نون زبر نا تار دون میم زیر می نون زبر شین نش می نش شین پیشو ها زبر ها شوها دا زبر لمد شهداء همزة زير إي من الشهداء ألف زبر نون أم تا زبر تا وزي لام دل تا دل لام زبر لا تا دل لا